مىللىي مائارىپ. مىللىي مائارىپ. مىللىي مائارىپ. مىللەتنىڭ يۈرىكى. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەر. قەدەم تېلېۋىزىيەسىنىڭ مىللىي مائارىپ پروگراممىسى يەنە ئۆز ئىشىنى داۋاملاشتۇرىدۇ. مەزكۇر پروگراممىنىڭ مۇئەللىپى ھەم رىياسەتچىسى مەن، قەلبىنۇر ئارىپتىن بارچىڭىزگە سېغىنىشلىق سالاملار بولسۇن. خەلق ئۈچۈن خىزمەت قىلىپ، ئۆزىنىڭ پۈتكۈل ھاياتىنى ئۇيغۇر ئەدەبىياتىمىزنىڭ گۈللىنىشىگە، مەتبۇئاتىمىزغا بېغىشلىغان شۇنداق بىر ئېسىل ئىنسان، يازغۇچى، شائىر ھەم ژۇرنالىست ئىلاخۇن ئاكا جەلىلوف ھەققىدە بۈگۈنكى سۆھبىتىمىز بولماق. قېنى ئۇ چاغدا بۈگۈنكى سۆھبىتىمىزنى رەسمىي باشلايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك مېھمانلار، بىزنىڭ زىيالىي ئەھلى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئىلاخۇن ئاكا. سىزنى مۇشۇ قەدەم تەشرىپ قىلىۋاتقان 80 ياشلىق تەۋەللۇت مەرىكىڭىز بىلەن چىن قەلبىمىزدىن مۇبارەكلەيمىز. رەھمەت. قېنى، ئىلاخۇن ئاكا، ئۆزىڭىزنى ھەم مۇشۇ كەلگەن بارچە ئاكىلار، ئۆزۈڭلارنى بىرىنچى ئالدى بىلەن قىسقىچە ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلىرىمىزگە تونۇشتۇرۇپ ئۆتكەن بولساڭلار، مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر. بۈگۈن مېنىڭ 80 ياشقا تولۇۋاتقان كۈنۈمدە سىلەرنى قەدەم تېلېدىدار ئارقىلىق ئۇچراشتۇرۇۋاتقىنىمغا ئىنتايىن مىننەتدارمەن. بۈگۈن مېنى تەبرىكلەپ ئەل ئاغىنىلىرىم كېلىپ ئولتۇرىدۇ. شۇلارنى بىر چەتتىن تونۇشتۇرۇپ ئۆتەي. سول يېقىمدا ئاتاقلىق كومپوزىتور ئىسمائىلجان ئىسايېف. ئۇنىڭدىن كېيىن ئىستېپادىكى پولكوۋنىك، جەمئىيەت ئەربابى سۈننەت پالتوشوف. يېنىدىكى ژۇرنالىست، كومپوزىتور، ئۆزى ئىنژېنېر، مېنىڭ سىنىپدىشىم پولات خوجايېف. ئۇنىڭ يېنىدىكى ھەربىيدىن ئىستېپاغا چىققان شامخان مولوتوف بولدى. ئۇنىڭدىن كېيىن كۆرنەكلىك ئالىم، يەنە بىر مېنىڭ يۇرتدىشىم، دادىسى مېنىڭ ئۇستازىم بولغان ئۇيغۇر ئارزىيېۋنىڭ بالىسى رۇسلان ئارزىيېۋ. رەھمەت. مانا، بارچە كەلگەن مېھمانلىرىمىزنى ئىلاخۇن ئاكا ئۆزىڭىز مانا تونۇشتۇرۇپ ئۆتتىڭىز. بەك خۇش بولدۇم. قېنى، ئەمدى ئۆزىڭىزنىڭ ھەم مېنى قىزىقتۇرىدىغان، ھەم ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەرنى قىزىقتۇرۇۋاتقان بۇ سوئال، ئۆزىڭىزنىڭ تەرجىمىھالى، ئىجادىي پائالىيىتى ھەققىدە توختىلىپ ئۆتسىڭىز. بولدى. ئەلۋەتتە، ھايات دېگەن شۇنداق تېز ئۆتىدىكەن. ئۆزۈمنىڭ بىيىل 80گە كىرىپ قالغىنىمغا ئۆزۈم ئەجەللىنىپ ئولتۇرىمەن. مەن 1942-يىلى 8-مارت كۈنى ئۇيغۇر ناھىيەسىنىڭ كەتمەن يېزىسىدا كولخوزچى ئائىلىسىدە تۇغۇلغان. دادام جېلىل كولخوزدىكى دەسلەپكى مېخانىزاتور ئىكەن. ئۇرۇش باشلانغاندا ئەرلەرنىڭ ھەممىسى ئۇرۇشقا كېتىپ، دادامنى مېخانىزاتور دەپ قالدۇرۇپ قويغان ئىكەن. شۇ ۋاقىتتا دادام، ئەمدى ساپ ئاياللار بىلەن مەن ئىشلەيمەنمۇ؟ ئاغىنىلىرىمنىڭ ھەممىسى جەڭ مەيدانىغا كەتتى دەپ، ھەربىي كومىسسارىياتقا ئۈچ قېتىم ئەرز يېزىپ يۈرۈپ، ئاخىرى ئۇرۇشقا كەتكەنىكەن. بۇ 1942-يىلى ئاۋغۇست ئايلىرىدا مەن 6 ئايلىق ۋاقتىمدا بولدى. ئەپسۇسكى، شۇ ۋاقتىدا نېمىس فاشىستلىرى ستالىنگراد تۈۋىدە قانلىق جەڭلەرنى يۈرگۈزۈۋاتقان ۋاقىت. ئەمدى مېنىڭ دادام بېرىپلا مېخانىزاتور بولغاندىكىن تانك ھەيدەشكە قويۇلدى. ئۆمرىدە قولىغا مىلتىق تۇتۇپ كۆرمىگەن، ئۇرۇش دېگەننى بىلمىگەن ئادەملەر نېمە قىلىدۇ؟ شۇ تانكىنى ھايداپ كېتىپ بېرىپلا، دۈشمەننىڭ نېمىسىدە دۇچار بولۇپ، ئاشۇ ئېكىپاژ بىللە كۆيۈپ كەتكەن ئىكەن. خەيرىيەت، ئەمدى ئاپام بىزنى ئۈچ بىتەك بالىلىق قالىدۇ. چوڭى ماھىرەم 6 ياشتا، ئۇندىن كىچىكى راھىلەم 3 ياشتا، مەن 6 ئايلىق. ئاپام بىزنى قاتار قېتىش ئۈچۈن كولخوزنىڭ ھەر ئېغىر ئىشلىرىنى ئاتقۇرغانىكەن. تەلىيىمىزگە يارىشا، ئۇرۇشتىن كېيىنمۇ تۇرمۇش زادىلا يۆنىلىپ كەتمىدى. خەلق ئىگىلىكىنى تىكلەش دېگەن باھانە بىلەن كولخوزنىڭ ھوسۇلىنى سۈپۈرۈپ دېگۈدەك ئەكېتەتتى، كولخوزچىلار يەنە ئاچ قالاتتى. شۇنداق ئېغىرچىلىقلار بولسىمۇ، بىز ئوقۇدۇق. مەكتەپكە كىرگەندە، بىرىنچى سىنىپقا كىرگەندە، يە دەپتەر يوق، يە قەلەم يوق، يە سىيا. مۇشۇ كەتمەندە تۇغۇلۇپ، مۇشۇ يەردە ئۆستۈم. ئىلاھىم بىلەن 10 يىل مەكتەپتە بىللە ئوقۇدۇق. ئىلاھىم، نېمە دەيمەن ساڭا؟ مۇشۇ 80 يىللىقىڭغا مۇبارەك بولسۇن. قېرىلىق بەخت بەرسۇن ساڭا. بالىلىرىڭنىڭ ئالدىدا، نەۋرىلىرىڭنىڭ ئالدىدا مۇشۇ مېھمان بولۇپ، تۆردە ئولتۇرۇپ، ئاشۇلارغا ئىززەتلىك بولۇپ، ئاشۇ تۆردە ئولتۇرۇپ كۆپ ياشىشىڭغا تىلەكداشلىق. يوق. دەسلەپكى مۇئەللىمىمىز ھازىر مۇشۇ سۈنەت پالتوشوفنىڭ دادىسى ئىبراھىم پالتوشوف دېگەن. ئۇ رەھمەتلىك ئىنتايىن ئاق كۆڭۈل، سېخىي ئادەمدى. ئۆزىنىڭ زارپاتىنىڭ ئازلىقىغا قارىماي، بىزگە دەپتەرلەرنى ئېلىپ بېرەتتى. دەپتەر ئېلىپ بەرگەندە نېمە، 20-30 بالىغا قەيەردىن ئېلىپ بېرسە، ھەر بىر بالىغا بىردىن دەپتەر بېرەتتى. بىر دەپتەرنى تۆت پەنگە تۇتاتتۇق شۇ ۋاقىتتا. تۆت دەرسكە تۇتاتتۇق. سىيارىمىز يوق. قارىسىلداقنى يىغىپ كېلىپ، شۇنى سىيا ئېزىپ، قېرىنداش بىلەن يازىمىز. تاختىغا كۈيە بىلەن يازىمىز. بورىمۇ يوق. مانا شۇنداق قىيىنچىلىقلار بىلەن ئوقۇدۇق. ئەيتەۋۇر، ھېلىقى تارتقان جاپالىرىڭ كەينى قالىدىكەن، كېيىن ئۇنى كۈلۈپ ئەسلەيسەنكەن-دە، ئاشۇنداق جاپالارنى تارتتۇق. ئەمدى مۇئەللىملەر بىزگە جان دىلى بىلەن بېرىلگەن مۇئەللىملەركەن، شۇ بىزنى ئادەم بولسۇن، ئوقۇسۇن دەپ. ھازىرقىدەك ئەمەس، ئۆزلىرىنىڭ پەنلىرىگە چىن دىلى بىلەن بېرىلگەن. شۇلارنىڭ ئارىسىدا بۈۋخان ئالاخۇنوۋا، ھاكىم مەشۈروف، بىزگە ئەدەبىياتتىن بەرگەن ئىليا بەختىيار، ئۇنىڭ ئىنىسى گېئوگرافىيەدىن بەرگەن لېكىم ئاكاملار. شۇلاردىن بىز ئۆمۈر بويى رازىمىز. مەكتەپنى ئەيتەۋۇر پۈتتۈرۈپ، ئۇ ۋاقىتچە ئەمدى مەنمۇ ئەدەبىياتقا قىزىقىپ قالغان. ئالمۇتىغا كېلىپ، قازاق دۆلەت پېداگوگىكا ئىنستىتۇتىغا تاپشۇردۇق. ئۇ ۋاقتىدا قازاقچە ئوقۇدۇق، قازاق فاكۇلتېتىدا. بىراقتا بىز ئوقۇۋاتقان ۋاقىتتا سوغۇق ئۇرۇش مۇناسىۋەتلىرى باشلىنىپ كېتىپ، ئارمىيەگە ئالىدىغان ئادەم تېپىلماي قالدى. چۈنكى ئۇرۇش يىلى تۇغۇلغانلار بىر مۇنچىلىرى ئاچتىن ئۆلۈپ كەتتى. شۇ ۋاقىتتا ئوغۇل بالىلار ئازىيىپ كەتكەندە، بىز بىلەن بىر قاتاردا قىزلارنى چاقىردى، قىزلارنى ئارمىيەگە ئالدى. ئۈچىنچى كۇرستىن ئارمىيەگە كەتتىم. قېرىشقاندەك دېڭىز فلوتىغا چۈشۈپ قاپتىمەن. يەنى بىر ھېسابتىن ئۇ دېڭىز فلوتىغا چۈشۈپ قالغىنىم ياخشى بوپتۇ. چۈنكى شۇ ۋاقىتقىچە خېلى شېئىرلار بىلەن كۆزگە كۆرۈنۈپ قالغانمەن. دېڭىز ماۋزۇسىنى ئۇيغۇر ئەدەبىياتىغا ئەكىرىشكە مۇيەسسەر بولالىدىم. بىزدە ئەمدى ئۇيغۇرلار ياشىغان ۋەتەن دېڭىزدىن يىراق، قۇرغاقلىق تۇرغان ئۈچۈن يازغۇچىلارنىڭمۇ، شائىرلارنىڭمۇ ئىجادىدا دېڭىز ماۋزۇسى بولمىغان. ئەمدى مېنىڭ بىر تەلىيىم شۇ، دېڭىزنى كۆرۈشكە مۇيەسسەر بولدۇم. كۆرگەن ۋاقتىدا ئەمدىكى كۇرورتلارغا بارغانلار مۇنداق ئايلىنىپ كەلگەندەك دېڭىز ئەمەس. ئايلاپ-ئايلاپ دېڭىزدا يۈرىمىز. ۋاقتىدا تۇرسا، شۇ ۋاقىتلاردا يەنىمۇ سېغىنسا، 2 ئاي، 2.5 ئاي ئۈزۈپ يۈرگەن ۋاقىتلىرىمىز بولدى. بىراقتا ئۆز ۋەزىپەڭنى ئاتقۇرۇش كېرەك. شۇ ۋاقتىدا يازغان بىر شېئىرىم باردى. يوشۇرماي ئېيتاي، ئايلار ئۈزسەكمۇ، يۈردۇق بىز يەرنى سېغىنمىغاندەك. چۈنكى مارياكنىڭ ژۇدى دېڭىزدا، يەرنى سېغىنغان ئۇ قانداق مارياك؟ دەپ كېلىپ ئەمدى. بىراق ئېيتمايمەن قىرغاققا چىقىپ، يەرگە تىز پۈكۈپ يىقىلغىنىمنى، ئانا توپراقنى سۆيۈپ تويماستىن كۈلكە ئارىلاش يىغلىغىنىمنى. خەيرىيەت، خىزمەتنى پۈتتۈرۈپ، يەرگە قايتىپ كەلدۇق. يەرگە قايتىپ كېلىپ، ئەمدى يەرنىڭ قەدرى باشقا، كىندىك قېنىڭ تۆكۈلگەن يېرىڭ باشقا-دە. كىندىك قېنىڭ تۆكۈلگەن ئانا يۇرتۇم كەتمەن كەلگەندە، يەرگە تىز پۈكۈپ ھەقىقەتتە سۆيۈپ كەتتىم. ئۇنى كۆرگەنلەر، ۋاي ئىلاھىم، دېڭىزدا يۈرۈپ بىر قىسمى ئوڭۇپ قاپتۇ. يەرلەرنى سۆيۈپ يۈرىدۇ دېگەنلەر بولدى. شۇ نېمىدىن كېيىن مانا، مۇنۇ دېڭىز سادالىرى دېگەن شېئىر يەنە بىر باردى، ئۇ تېپىلماي قالدى. مۇھىت چىللايدۇ دېگەن ئىككى شېئىر يازدىم. ئۇندىن كېيىن يەرگە قايتىپ كەلگەندىن كېيىن يەرگە تازىم دەپ يازدىم. ئاڭغىچە قوشۇمچە قىلىۋېتەي، يەنە كېلىپ ئوقۇشۇمنى داۋاملاشتۇردۇم. ئاڭغىچە ياش دېگەن ئۆتۈپ كەتتى. كىچىك-كىچىك بالىلار بىلەن ئوقۇيمىز. مېنى قازاق بالىلىرى چال دەيدۇ. ھوي چال، ئېتىم يوقلا چال. شۇنىڭغا ئەمدى بوياماي ئاخىرى ئوقۇپ پۈتتۈردۈم ئەيتىۋېر. دەسلەپ زاريا ۋوستوك مەكتىۋىدە مۇئەللىم بولۇپ ئىشلىدىم 2 يىل. 2 يىل ئىشلىگەندىن كېيىن ئۇيغۇر ئاۋازىغا چاقىرىۋالدى. ئەشەدە 20 يىلچە ئىشلىدىم-دە. 20 يىل. ئاڭغىچە ئاشۇ كىتابلارنى چىقىرىشقا توغرا كەلدى. مانا سالام خەلقىم دېگەن كىتاب. ئۇنىڭدىن كېيىن ئىنتىلىش دېگەن كىتاب. نەچچە كىتابىڭىز چىقتى نەشردىن؟ 16 كىتاب. 16 كىتاب چىقتى. 16. ئەمدى مەن ھەر قەيەردە ئىشلىدىم. مېنىڭ ئەمدى قولۇمدا خېلى ئىشلار كەلگەن ئوخشايدۇ. بىردە ئۆزبېكىستان رادىيوسىغا چاقىردى. ئۇ يەردە 2 يىل ئىشلىگەندىن كېيىن شارائىت بولماي ئەمدى قايتىپ كەلدىم. قايتىپ كەلدىم، ئەمدى نەشرىياتقا چاقىردى. تۇرغان توختاموف بىلەن بىللە ئىشلىدۇق. ئۇ يەردە ئىشلەۋېتىپ، بۇ يەردە ئەمدى كادىرلار يېتەرلىك، ئەمدى مەن كېتەي دېدىم. ئۇيغۇر ئاۋازىغا يەنە قايتىپ كەلدىم. ئۇ يەردە ئەمدى 2000-يىلى قىسقىراش بولۇپ، يېشى چوڭلارنى قىسقارتىۋەتتى. شۇندىن كېيىن مېنى ئۇيغۇر تىياتىرىغا گېزىت چىقىرىپ بەر دەپ، ئۇ يەرگە چاقىردى. ئۇ يەردە ئەمدى پېنسىيەگە چىقىپ، ئەنە ئارام خۇدا دەم ئالاي دەپ ئۆيدە ياتاتتىم. بىر كۈنى ئازىيا بۈگۈنگە چاقىرىپ كەپتۇ، ۋاي، گېزىت چىقىرىپ بەرسەڭ. ئەيتەۋېر، ئاشۇ ھېلىقى скорый помощь ئوخشاش مېنى ئاشۇ قەيەرگە چاقىردى. ئەمدى ئۇ يەردە ئىشلەپ، ئەمدى يېشىم بىرەر يېتىپ قالدى، ئەمدى سادىغان كېتەرلى، مەن دەم ئالاي دەپ ئۇلارغا ئۆتكۈزۈپ بېرىپ، شۇنداق نېمە قىلىپ كەلدىم. يەنى مېنىڭ ماۋزۇم مانا شۇ دېڭىز ماۋزۇسىدىن باشقا تۈركۈملەر بار. يەركەنت تۈركۈمى، نورۋېگىيە دەپتىرى دېگەن، باياناۋۇل ناخشىلىرى دېگەن، يەنى تۈركۈملەرمۇ ئۇيغۇر ئەدەبىياتىدا يوق ئىكەن، مەن ئۆزۈم بىلمەيدىكەنمەن. ئۇنى نېمە، ماھمۇت ئابدۇراخمانوف بىر كۈنى ئاشتاق دېدى، بۇ سېنىڭ تۈركۈملىرىڭ ياخشى ئىكەن، بۇ ئۇيغۇر ئەدەبىياتىدا يوق ئىكەن دېدى. يا، ئۇنداق بولسا ياخشى بوپتۇ. دېمەك، مەن دېڭىز ماۋزۇسىنىمۇ ئۇيغۇر ئەدەبىياتىغا كىرگۈزۈپتىمەن، تۈركۈملەرنىمۇ ئۇيغۇر ئەدەبىياتىغا كىرگۈزۈپتىمەن دەپ، ئۆزۈم خېلى ئۆسۈپ قالدىم. قولۇمدا خېلى نەرسىلەر كەلدى. ئارىدا قۇددۇس غوجامياروف 70كە كىردى دەپ، تەييارلىق بولۇشۇپ باشلاندى. شۇنىڭ بىلەن تۇداق ئاكام رەھمەتلىك رېداكتور، سەن ئاشۇ قۇددۇس ئاكام توغرۇلۇق بىر ماقالە يېزىپ كەل دەپ مېنى ئەۋەتكەن. بېرىپ، يېزىپ كەلدىم. يازغاندىن كېيىن بىر كۈنى قۇددۇس ئاكام چاقىرىپتۇ. ماقالىنى ياخشى يېزىپسىز، يەنى مېنىڭ توغرۇلۇق كىتاب يازسىڭىز دېدى. ۋوي، قۇددۇس ئاكا، مەن ئۇ كىتاب يېزىپ كۆرمىگەن دېسەم، مۇنۇ ماقالىگە قارىغاندا قولىڭىزدىن كېلىدىكەن دېدى. بوپتۇ، ئۇنى تۇتۇش قىلدىم. شۇنداق ئۇ توغرۇلۇق شۇ كىتاب يېزىپ چىقاردى مانا. بۇ كىتاب ئەمدى ۋەتىنىمىزدە ئەرەب يېزىقىدا چىقتى. يېڭىچە ياڭرىغان ئاھاڭلار. ئۇنىڭدىن كېيىن مانا نەسرىي ئەسەرلەرنى يازدىم، ئىپارخان توغرىسىدا. كېيىن 18-يىلقى ئۇيغۇر قىرغىنى توغرۇلۇق، مانا ئۇيغۇر قىرغىنى يازدىم. ئەمدى ئاساسەن مېنىڭ ئىشىم نېمىغۇ، شېئىرىيەت بولغاندىكىن، مەن پروزىدا ئۇنداق قىلىۋەتتىم، مۇنداق قىلىۋەتتىم دەپ ماختانمايمەن. يەنى شېئىرىيەتتە خېلى نەرسىلەرنى قولغا كەلتۈرگەن بولۇشۇم كېرەك. كېيىنكى نېمە، ۋەسىيەت دېگەن مانا. بۇنىڭدىن 10 يىل بۇرۇن چىققان. بۇ يىلقى ئەمدى چىققىنى مىراس. مانا سىلەرگە بەردىم. ئارىدا كەتمەيلىكلەر دەپتۇ دېگەن بىر نەرسە يېزىپ يۈرەتتىمغۇ. شۇنى بىر كىتاب قىلىپ چىقىراي دەپ، مۇنداق بىر نېمە چىقارغان مانا. كۈلكە كارۋىنى. ناھايىتى ياخشى. كۈلكە كارۋىنى. ئەمدى ئاساسىي ماۋزۇم دېڭىزدىن ئانا يەرگە ئۆتكەندىن كېيىن، ۋەتەننىڭ تەقدىرى ھەر كىمنى ئويلاندۇرىدۇ، تولغاندۇرىدۇ. كۆكرىكىدە ئوت بار ئادەم. ئۇ ياق توغرۇلۇق نۇرغۇن نەرسىلەر يازدىم. بارمۇسەن ئەجدادلار دىيارى دەپ يازدىم. بىر قېتىم ئۇ ياققا كىرىپ چىقتۇق. كىرىپ چىققاندا كۆڭلۈڭ كۆتۈرۈلمەك تۈگۈل، كۆڭلۈڭ تۆۋەنلەپ قايتىپ كېلىسەن كەلگەندە، خەلقنىڭ ئەھۋالىنى كۆرۈپ. ئەمدى ئىجادىمنىڭ بىر قىسمى ئاشۇ ئانا ۋەتەننىڭ تەقدىرى. ئەمدى سىلەرگە شېئىر ئوقۇپ بەرسەم، ھازىر ئېسىمگە كەلمەيۋاتىدۇ. مەن يەنە ئوقۇپ بېرەي. ئويلىسام تارتقان ئازابلىرىڭنى، تېنىم شۈركۈنۈپ، جېنىم قاقشايدۇ. كۆرەلمەي ۋەتەن ئازادلىقىڭنى، ئاخىر ھاياتىم ئۆتەر ئوخشايدۇ. ئىسسىق باغرىڭدا پەپىلەپ باققان پاناگەر ئەرلەر قايان ياشايدۇ؟ ئەركىنلىك ئۈچۈن جېنىنى ئاتقان مەرد ئوغلانلىرىڭ پۈتكەن ئوخشايدۇ. دۈشمەن ئاستىدا چاينىلىپ ياتقان ئازادلىق تۇغىن كۆتۈرەلمىدۇق. ئانا ۋەتەننى نەپسىگە ساتقان خائىن يۈزىگە تۈكۈرەلمىدۇق. مەككار ياۋ بىزگە قىلدى خىيانەت، ئۆز مېيىمىزدا قالدۇق قورۇلۇپ، ئەھۋالىمىزدىن بولۇپ خىجالەت، ئەجدادلار روھى كېزەر قورۇنۇپ. خەلقىم ئىڭرايدۇ قۇللۇقتا قالغان، ئاچچىق نىداسى ھەشلەرگە يەتكەن، ساڭا دۈشمەندىن بولمىغان قالقان، پەرزەنتلىرىڭنى كەچۈرمە ۋەتەن. ئاشۇنداق ئەمدى ۋەتەننىڭ تەقدىرى ھەر كىمنى ئاشۇ ئويلاندۇرىدۇ. شۇ خەلقىمنىڭ تەقدىرى، ۋەتەننىڭ تەقدىرىگە كۆيۈنۈپ مەن بۇنى ئۇيغۇر قىرغىنىنى يازغان مانا بۇ رومان 1938-يىلى مۇشۇ چېلەك، مۇنۇ نېمىدە بولغان قىرغىنچىلىق توغرىلىق يازغان. بۇنىڭ توغرىلىق ماتېرىيالنى مەن پۈتۈن ئۆمرۈمدە يىغىپ يۈردۈم. كېيىن تارىخنى ئۆگەندىم. يەنى بۇ يەردە پەقەت ئۇيغۇرلارنى قىرغاندا. نېمىشقا پەقەت ئۇيغۇرلارنى قىرىدۇ؟ شۇنىڭغا ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ گۆللۈكى، ساۋاتسىزلىقى، ھەممە نەرسىنى ئاللاغا ئاتىپ قويۇپلا، ئاياقتىن بىرسى مىلتىق تەڭلەپ كېلىۋاتسا، بۇ ئاللانىڭ ئەۋەتكەن دەپ كۆكرىكىنى تۇتۇپ بېرىش نادانلىقى. مانا شۇنىڭ ئۈچۈن مۇشۇنى يازغانمەن. بۇنىڭ توغرۇلۇق ئىنكاسلار نۇرغۇن چىقتى. سىز قەيەردىن بىلدىڭىز ئۇنى؟ دەيدۇ. قەيەردىن تاپتىڭىز دەيدۇ. بىر مۇشۇلار چاقچاق دەپ قويماي، مەن شۇ ۋاقىتتا ئارىلاشقان ئاشۇنىڭغا. يەنى يازغۇچىنىڭ ماھارىتى شۇنىڭدا. ئاشۇ ئىشەندۈرۈش كېرەك. ئاشۇ ئۆزى كۆرگەن، ئۆزى. مانا بۇ بىزنىڭ پاجىئەمىزنى ئەكس ئەتكۈزىدىغان نەرسە. بۇ يەردە خۇشاللىق يوق ھېچقانداق. ئاخىرسىما غەمكىن ئاياغلىشىدۇ. بىزنىڭ ئۇيغۇرلار بۇ ياقتىن ئۇ ياققا كۆچۈپ، ئۇ ياقتىن بۇ ياققا كۆچۈپ، تۇراق ئورۇن يوق. شۇنداق نېمە قىلىپ يۈرگەنغۇ. كىتابى مانا مىراس، شېئىرلار مانا. يېڭى شېئىرلار توپلام. ھا، ئۇ شېئىرلار. ھەممە شېئىرلار. ئەمدى ئاساسەن كەسپىم مېنىڭ شېئىرغۇ. ئەمدى نېمە، پروزا يېزىش ئۈچۈن ھاياتىي تەجرىبە كېرەككەندە. شۇنىڭ ئۈچۈن ياشلار پروزا يازالمايدۇ. ھازىرقى بىر مۇنچىلارنىڭ نېمە يېزىلىرىنى، ھېكايىلىرىنى ئوقۇپ يۈرىمەن، كەدىمكى گېزىت ماقالىلىرىدىن پەرق قىلمايدۇ. شۇ مېنىڭ ئىلىم. ئەمدى مەن ئائىلەم توغرۇلۇق سورىساڭلار، بەش بالىنىڭ ئاتىسىمەن. ئايالىم بۇنىڭدىن 5 يىل بۇرۇن قايتىش بولۇپ كەتتى. بەش بالىنى بېقىپ، ھەممىسىنى ئالىي بىلىملىك تەربىيەلەپ چىقاردىم. بىر مۇنچىلار سورايدۇ، نېمانچە نۇرغۇن دەيدۇ. ئۇ بەش بالىمۇ نۇرغۇن بولامدۇ؟ بىر ۋاقتىدا ئۇ رېداكسىيەدە بالىلار توغرۇلۇق سپراۋكا ئەكە دەيدىغانغۇ. شۇنىڭ بىلەن بىر كۈنى ۋاقىت تۆتتى. تۆت بالام توغرۇلۇق سپراۋكا ئەپ كەلسەم، بوغالتىر، «Ой, ой, ой, как их кормят» دەپ باشلىرى ئاغرىپ كېتىپتۇ. ئۇنى ھەر قانداق، بىزدە دەيدۇ، ھەر قانداق بالا ئۆزىنىڭ رىزقىسى بىلەن تۇغۇلدى دەيدۇ. دېگەن بىلەن، ئاشۇ بەش بالىنىڭ ھەممىسى قاتار قېتىلىپ، ھەممىسى ئالىي بىلىملىك بولۇپ، ئۆزىنىڭ جېنىنى ئۆزى بېقىپ كېتىپ بارىدۇ. دېمەك، ئۆزىنىڭ رىزقىسى بىلەن تۇغۇلدى دېگەن راستكەن. ئەمدى ئاخىرقى كىتابىم، ئەمدى ئاخىرقى دەپ قوياي، ئەمدى خۇدايىم قانچىلىك ياش بەردى، مانا بۇ شېئىرلار كىتاب، مىراس دېگەن. ئاشۇ كېيىنكىلەرگە مىراس بولۇپ قالسۇن دېگەن مەقسەتتە. مانا مېنىڭ قىسقىچە تەرجىمىھالىم شۇ. نەچچە نەۋرىڭىز بار؟ توققۇز نەۋرە. چەۋرىلىرىڭىزچۇ؟ ئىككى چەۋرە. ئىككى چەۋرىڭىز بار. ناھايىتى ياخشى. بەختلىك ئاتا. سىز بىراز دەم ئالسىڭىز، قايتىپ يەنە سىزگە كەلگۈچە، ئەمدى سىزنىڭ مۇشۇ بۈگۈن سىزنى دەپ كېلىۋاتقان زىيالىي ئەھلى ئاكىلىرىمىز سىز ھەققىدە ئۆزىنىڭ ئوي پىكىرلىرىنى. مەن يېڭى تونۇشۇۋاتىدىم. ئىسمائىل ئاكا مېنىڭدىن چوڭ بولسىمۇ، بىز ئاغىنە ئوخشاش، تالاي يىللار ئاغىنە بولۇپ يۈرىمىز. ئۇ ياقتىكى بولغان مېنىڭ ئۇستازىمنىڭ بالىسى رۇسلان. ئۆزى كەتمەن تۇغۇلغان، كەتمەنلىكلەردىن. بۇ ياقنىڭ دادىسىمۇ مېنىڭ ئۇستازىم، لېكىن بولدى دېگەن. بۇمۇ كەتمەنلىك. يەنى بۇنىڭ يېرىمى كەتمەنلىك، يېرىمى كېڭەشلىك بۇ. كەتمەنلىكلەرنى يىغىۋالدىڭىزمۇ بۈگۈن؟ بۇ شۇ كەتمەندە ئوقۇغان. كەتمەندە ئوقۇغان ئۈچۈن ئادەم بولدى، بولمىسا بولماپتۇ. ئەمدى بۇ سۈننەت مېنىڭ ئۇستازىمنىڭ بالىسى. شۇ ئەمدى. ئەمدى شۇ يۇرتداشلىرىڭىز سىزنى بىلىدىغان بىر، بەزىلىرى ئۇستازىڭىزنىڭ بالىلىرى ئىكەن، شۇلاردىن ئەمدى سىز ھەققىدە ئاڭلاپ باقساق، رۇخسەتمۇ؟ بىرىنچى ھۆرمەت. ھە، ھۆرمەتلەپ. ئىسمائىل ئاكام سۆز بېرىدۇ. ئىلاخۇن ئاكام ھەققىدە ئۆزىڭىزنىڭ. لېنىن داھىيىمىزنىڭكى «Учиться, учиться и учиться» دېگەن نېمىنى، رۇس مەكتەپتە شۇنى نېمە قىلىپ، ئوقۇش، ئوقۇش، يەنە ئوقۇش دېگەننى ئۇيغۇرچە تەرجىمە قىلغانلىرىنىمۇ كېيىن نېمە قىلغان. مۇنداق ئولتۇرۇپ نېمە، ئوقۇپ، نوقۇپ ھەيران قېلىۋاتىمەن. ئۇ بۇرۇنقى بىزنىڭ ئەجدادلىرىمىز ئوقۇش كېرەك، بىلىم كېرەك دېگەننى نېمە قىلىپ ئويلاپ، مەن مىسالى، نېمە، ئىلاخۇننى بۇرۇن بىلمەتتىم. كونسېرۋاتورىيەدە ئوقۇپ يۈرگەندە ئىمتىھان تاپشۇرۇش ئۈچۈن نېمە، ناخشا، نېمە، سيۇيتا، ئەنكى كىچىك بالىلارغىمۇ ناخشا، ئەنكى فورتېپىيانودا ئوينايدىغان پيېسا، ئەسەر يېزىش كېرەك ئىمتىھانغا. بۇ قەيەردە شۇنىڭ بىلەن بىر كۈنلەرنىڭ كۈنىدە گېزىت قولۇمغا چۈشۈپ قالدى. ئوقۇسام، «ئەنسىرەپ يولۇمغا قارىما، سەپەردىن ۋاقتىدا قايتمىسام، كۈتكىلى چىققاندا ئالدىمغا، رەنجىمە گۈلدەستە تۇتمىسام» دېگەن بىر شېئىرنى نېمە قىلىپ، ئۇ بۇنى قەۋەت ياخشىكەنغۇ دەپ، شۇنىڭ بىلەن شۇ شېئىرغا ناخشا يېزىپ، قۇددۇس ئاكىغا ئاپاردىم. بۇ نېمە سۆزلەر، بۇ قانداق سۆزلەر؟ بىر قىسماڭلىغۇ دەپ ئەزادە. شۇنىڭ بىلەن ئۇنى قۇددۇس ئاكىغا چۈشەندۈرۈپ بەردىم. قۇددۇس ئاكا، بۇ يىگىت نېمە، بۇ نېمىدە يا تىڭ يەردە بولغىنى يوق، ياكى بولمىسا نېمە ئۆزىنىڭ يېزىسىدا بولغىنى يوق، باشقا ياقتا يۈرۈپ، شۇ ئۆزىنىڭ ياخشى كۆرگەن قىزىغا شۇ خەت يازغان بولۇشى كېرەك. مانا ئۇ نېمىدە، شېئىرنىڭكى مەزمۇنى شۇنداق بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ماڭا قەۋەت ياقتى، مەن شۇنىڭ ئۈچۈن مۇشۇنىڭغا يازىمەن دەپ شۇنىڭ بىلەن يازدىم. يېزىپ، شۇنىڭ بىلەن گۈلۋېرى رازىيېۋانى بىلىدىغانسىلەر. گۈلۋېرى رازىيېۋا شۇ ۋاقتىدا كونسېرۋاتورىيەدە ئوقۇتتى. ئۇ ناخشىچى. ھېلىقىنىڭغا، گۈلۋېرىغا ئۆگىتىپ، شۇنىڭ بىلەن ئېگزامېنغا نېمىگە، ئىمتىھانغا نېمە، ئېيتىپ بەردى. شۇ ۋاقتىدا برۇسىلوۋسكىي دېگەن ئاشۇ قۇددۇس ئاكىنىڭكى ئۇستازى، ۋېلىكانوف دېگەن نېمە، كومپوزىتور لېنىنگرادنىڭ كونسېرۋاتورىيەسىنى تۈگەتكەن ئىكەن. شۇلار بولدى، خامىدوۋمۇ بولدى، تاتار كومپوزىتورى. ۋاي، بۇ يەنە دېرنوۋا دېگەن بىر ئايال بولدى. شۇ ئىشقىلىپ نۇرغۇن. ئىمتىھاندا ئەشە قىلىپ ئېيتىپ، برۇسىلوۋسكىينىڭ بىر ئەجايىپ ياخشى سوراقلىرى باركەن. ئەمدى قانچىخان بىلەن ئەمدى ئوچۇن نېمە، تەجرىبىلىك ئادەمكەن-دە، كومپوزىتور. شۇنىڭ بىلەن، «يولداش ئىسايېف، идите сюда» دەپ مېنى چاقىرىۋېلىپ، نېمە، بىر، ئاھا، دېگەن، يەنى نېمە، بۇ، مۇشۇ как можно понять دەپ ئەسە دەيدۇ. قانداق چۈشىنىش كېرەك دەپ. مەن دېدىم، вот там это океане, или там здоровое это озеро, там, если в середине, там это кричишь, это никто не услышит. Только эхо можно услышать. Вот заместо эха я вот так это نېمە قىلىپ يازدىم دەپ، ئەسە دېدىم. Ой, как хорошо, правильно, правильно, правильно. ئۇ эхо تاغدا ئېيتىدىغان بولسا، نېمىگە، تاغدىن باشقا يەرگىمۇ ئاڭلىنىدۇ. ئەسە قىلىپ، شۇ ناخشىنى ئېيتىپ، شۇنىڭ بىلەن سەككىز بالا، ئەسە سەككىز ناخشا يېزىپمۇ ياكى رومانس يېزىپمۇ، شۇ نېمە ئىمتىھان تاپشۇرۇپ، يالغۇز مەن 5 ئاپتىمەن. ماڭا 5 قويۇپتۇ. شۇنىڭ بىلەن 5 قويغاننى كىم قويۇپتۇ؟ شۇ برۇسىلوۋسكىي قويۇپتۇ. قۇددۇس ئاكا، ئۇ ئۇنى چىقماپتۇ. ئەمدى ئۇ، مەن قۇددۇس ئاكىدا ئوقۇغاچقا، ئۇ ئەمدى مەن پالانچى قويىمەن دېمەي، تېپىش ئولتۇرۇپتۇ. شۇنىڭ بىلەن شۇ برۇسىلوۋسكىي 5 قويۇپتۇ. شۇنىڭ بىلەن كېيىنكى دەرستە ئەستە ئېيتىپ بەردى قۇددۇس ئاكام. مانا مۇشۇ نېمىنى سىز قەۋەت ياخشى، مەزمۇنىنى قەۋەت ياخشى چۈشىنىپسىز، دەپ ئەشەق. شۇنىڭدىن كېيىن موسكۋادىن بىر دېلېگاتسىيەلەر كەلگەندە، ئەشۇ ناخشىنى ئېيتىپ بەردى. ئەشۇ نېمە، گۈلۋېرا رازىيېۋا. شۇنىڭدىن كېيىن نېمە، «Советская культура» دېگەن گېزىتقا، نېمە، «Песня молодого композитора Исаева Исмаила, это самый лучший, это спела Гульвира Разиева» دەپ ئەسلىدە ماختاپ گېزىتقا يېزىپتۇ. مانا شۇ گېزىتنى، ۋاي توۋا، ھەيران قالدىم. ساقلايمەن دەپ ئېلىپ قالسام، شۇ گېزىت يوق. ئەمدى ئۇ شۇ نېمە، قايسى ئاي، قايسى يىل، قايسى چىسلو، شۇنى يېزىپ قويماپتىمەن. شۇنى يازسام، كېيىن ئارخىپتىن تاپقىلى بولاتتىغۇ. مانا شۇنى يازماپتىمەن. مانا شۇنى، شۇنىڭدىن كېيىن ئىلاھىم بىلەن تونۇشتۇق. ئەمدى مۇشۇ نېمە، گۈلۋېرا رازىيېۋا مۇشۇ نېمە، ئىلاھىمنىڭ سۆزىگە يازغان ناخشامنى نېمە، موسكۋالاردا، لېنىنگرادلاردا، چەت مەملىكەت، تۇركىيەلەردە، ئىران، ئىراقلارغا بېرىپ ئېيتىپ كەپتۇ. گۈلۋېرا رازىيېۋا. شۇ ئېيتىپ، نېمە، زىياكامنىڭ ئوغلى رىزا سەمەدى، نېمە، قازاق رادىيو ئۇيغۇر رېداكسىيىسىغا باشلىق بولغاندا، شۇ چەت مەملىكەتتىن نەچچە ناخشىلارنى ئېيتىپ كېلىپ، ئىككىمىزنى گۈلۋېرا رازىيېۋا ئۆيىگە چاقىرىپ، ئەشەدە ئېيتىۋىدى. رىزا، ئىسمائىل ئاكا، بۇ سېنىڭ ناخشاڭنى ئېيتىپ باشقىلار، نېمىشقا قۇدۇس خوجامياتنىڭكىنى ئېيتمىدىكىنە دەپ ئەرزا دەيدۇ. ئەمدى ئۇنى مەن چۈشەندۈرەلمەيمەن. بىراق، بۇ يېڭى ناخشا. ئۇ بىر، ئىككىنچىدىن، شۇ گۈلۋېرا رازىيېۋانىڭ ئاۋازىنىڭ، نېمە، تولۇق ئاۋازىنى ئۆزىنى كۆرسىتىش ئۈچۈن، شۇنىڭغا يېتىدۇ. بىر مۇنچىلار تېخىمۇ ئۈستۈن يېزىۋەتسە، ئاۋازى يەتمەي، خىرىلداپ قالىدۇ. ياكى تۆۋەندە بولسا، يەنە بىر قىسماڭ بولۇپ قالىدۇ. مەن ئۇنىڭ، مەن نېمىدە ئوقۇغاچقا، ئۇنىڭ ئاۋازىنى مۇئەللىمىدىنمۇ سورىدىم. От какого звука до какого звука берёт دەپ. ئەسلىدە نېمە قىلىپ، شۇ ئىش قىلىپ، ئەسلى يېزىۋىدىم. ۋاي، گۈلۋېرا رازىيېۋا، بارا، نېمە، ئوپېرنىي تېاتر، ئاباي نامىدىكى ئوپېرنىي تېاتردىمۇ تالاي ئېيتقان. داژە ئاشۇ خرۇشچوفلار كەلگەندە، خرۇشچوف كەلگەندە بىز نېمە، گىمننى شۇ نېمىدە، تېاتردا ئېيتقان. خرۇشچوفنىڭ، شۇ سەھنىدە خرۇشچوف، بىز ماياقتا نېمە قىلىپ، شۇ چاغلاردىمۇ شۇ نېمە، ئىلاخۇننىڭ شېئىرىغا يازغان ناخشامنى ئەشە ئېيتىپ ھەيران قالغۇزغان. شۇنىڭغا مەن رەھمەت ئېيتىمەن. تاك، بۈگۈنكى كۈندە 80 ياشقا توشۇپتۇ. ئىشقىلىپ، مانا، نېمە، بالىلىرى بار، نەۋرىلىرى باركەن، بۇ بەختلىك، تېخىمۇ ياخشى، ياخشى بولسۇن، تەن ساقلىقى ياخشى بولۇپ، بالىلىرىنى، نەۋرىلىرىنى سۆيۈپ، ئەشلارنىڭ ياخشىلىقىنى كۆرۈپ، مانا، ئەل ئاغىنىلىرىمۇ ياخشىكەن، مانا، پاژالىستا، بىرسى كومپوزىتور دەيدۇ، بىراق بۇ نېمە، ئوقۇماي، ئوقۇمىغان كومپوزىتور. مانا، ئوقۇغان بولسىغۇ، كونېچنو، قەۋەت ياخشى بولاتتى، بىراق تالانتلىق، مانا، قانچىلىك ياخشى، مانا قاراڭلار. ئۇنىڭ كىتابى چىقتى، نېمە دېگەن ياخشى، مانا. ئاباينىڭ سۆزلىرىگە يازغان ناخشىلىرى، قازاقچە ناخشىلىرى، ئورۇسچە يازغان ناخشىلىرى، مانا، ياخشىغۇ، ياخشىلىق. بۇ خەلق ئۈچۈن ياخشىلىق قىلىۋاتىدۇ، بۇ ناھايىتى ياخشى. شۇنىڭ ئۈچۈن مەن ياخشىلىقتىن باشقا نەرسە تىلىمەيمەن. ياخشىلىق، ئىشقىلىپ ياخشى بولسۇن دەيمەن. ئامىن. رەھمەت، رەھمەت. قېنى ئەمدى؟ رەھمەت. مەن ھازىر خۇرسەندى بولۇۋاتىمەن. ئىلاخۇن ئۆزى بەختلىك. مەنمۇ ئىلاخۇنغا ئوخشاش يېرىم يېتىم بولۇپ ئۆستۈم. سەۋەبى، دادام بىلەن چوڭ ئاكام سوقۇشقا كېتىپ، شۇ ياقتىن قايتمىدى. ئىككى ئىنىسى ئۇمۇ قايتمىدى. ئاپام توققۇز ئوغۇل تۇغۇپ، ھەم بارلىقىمىزنى ئوقۇتتى. ئەشۇ ئىلاخۇننىڭ ئاپىسى خۇشال جاپاكەش ئايال بولۇپ، بىزنى ھەر چوڭ-چوڭ ئوقۇشلارغا ئوقۇتۇپ يەتكۈزدى. ئۇنى دەيدىگىنىم، مانا ھازىر بىزدە مەيرەملەر كېلىۋاتىدۇ. نورۇز مەيرىمى، ماي مەيرىمى كېلىۋاتىدۇ. بارلىق خەلقىمىزنى ئەشۇ مەيرەملەر بىلەن خۇشال-خۇراملىق، جان-جىگەرىم بىلەن تەبرىكلەيمەن. سىلەرمۇ خۇشال بولۇپ، پۈتكۈل دۇنيا يۈزىگە داڭلىق ئۇيغۇر نورۇزىسىنى، نورۇز مەيرىمىنى ياخشى ئۆتكۈزۈپ، بارلىق بالا-چاقاڭلار بىلەن ياخشى ئۆمۈر سۈرۈڭلار. ئىلياكامنىڭكى ناخشىسى، شېئىرغا نورۇز دېگەن كېيىن ئېيتىلىدۇ. ئۇ قەدەمدىنمۇ مۇمكىن، باشقا يەرلەردىنمۇ ئېيتىلىدۇ. شۇ ۋاقىتتا ھەممىسى ياخشى بولدى. ئەمدى ئىلاخۇنغا كەلسەك، ئىلاخۇن ئىككىلەن 10-سىنىپنى پۈتتۈرۈپلا، ئىككىلەننى ئىككى ياققا ئايرىپ كەتتى. ھېلىقى يولدىشىڭ قۇش بولسا، ئۆزۈڭمۇ قۇش بولسا دېگەندەك، ئىلاخۇن كەپتەر بولسا، مەن كەپتەرنىڭ نېمە قىلدى، بۇ دېڭىزغا كەتتى، مارياك بوپ. مەنمۇ ئارمىيەدە سۇدا ئۈزىدىغان تانكىنىڭكى مېخانىك ۋودىتېل، نېمە، مېخانىك ۋودىتېل شوفېرلىق نېمىسىنى ئوقۇپ، ئەشەدە، ئەشۇ سۇدا ئۈزىدىغان водомётный движитель دەيدۇ، شۇنى پۈتتۈردۈم. ئەمدى مۇنداق قارىساق، ئەمدى ئىلاخۇننىڭ ئارقىسى كىرىپ، مەن ئەسلى تېخنىچېسكىي ئىنستىتۇتنى پۈتتۈرۈپ، гидромелиоративный строительный ئىنستىتۇتنى پۈتتۈردۈم. ئۇندىن كېيىن военно-дорожный строительный ئىنستىتۇت پۈتتۈردۈم. شۇنىڭغا قارىماي، يەنە باشقا ئىنستىتۇتنى پۈتتۈردۈم. ئەمدى قارىسام، ئىلاخۇن ناخشا دېگەننى يېزىۋاتىدۇ، ھەممىسى قىلىۋاتىدۇ. مەن كىچىك چېغىمدا ئارمان قىلاتتىم، بىر ناخشا يازسام، ئاپام توغرۇلۇق بىر ناخشىلارنى ئېيتسام دەپ. ئاخىرى ئىلاخۇن مېنى ئۇ ناخشا يېزىشقا، شېئىر يېزىشقا، ستاتيا يېزىشقا ئۆگەتتى. مانا شۇ ئارقىلىق مانا ھازىر ئالتە-يەتتە كىتابىم چىقتى. ئىلاخۇنغا رەھمەت. سەۋەبى ئىلاخۇن ئاۋۇ ئەدەبىياتتىن ئۆزى تازا گراموتنىي بولغان ئۈچۈن مېنىمۇ ئاشۇنىڭغا ئۆگەتتى. شۇنىڭ ئۈچۈن ئىلاخۇننىڭكى ئىككىلەن بىر بولۇپ، ئېشىش ۋاقتى بىر-بىرىمىزنى تاشلىمىدۇق. كولخوزلارغا چىقتۇق تەكشۈرۈپ. كولخوزلارغىمۇ ئاپاردۇق، كۇرورتلاردىمۇ بولدۇق، ئىككىلەن بىر بولدۇق. بالا-چاقىمىز بىرگە بولدى. سەۋەبى گۈلجامال، ئۇنىڭ ئايالى مېنىڭ قېرىندىشىم بولغاچقا، ھەر ۋاقىتتا بالىلىرى بىلەن ھەم ئۆزىمىز بىرلىشىپ ياخشى ئۆمۈر سۈردۇق. بەختلىك بولدى. ئىلاخۇن ئۆزى بەختلىك. بەختلىك دېيىشىمىزنىڭ سەۋەبى، ئىلاخۇن 8-مارت ئاياللار كۈنى تۇغۇلماپتىمۇ؟ مانا نېمە دېگەن بەخت! پۈتكۈل دۇنيا يۈزىدىكى ئاياللارنىڭ مەيرەم كۈنى كىمگە ئاشۇنداق بەخت كېلىدۇ؟ ئۇنىڭغا قارىغاندا بالىلىرىنىمۇ ياخشى ئۆستۈرۈپ، بالىلىرى پولكوۋنىك بولۇپ كەتتى، قىزلىرى مۇئەللىم بولۇپ كەتتى. بىر بالىسى كىنورېژىسسور، پۈتكۈل موسكۋالارغا بېرىپ، پۇتىنلار بىلەن نېمىلىرىنى چۈشۈرۈپ كەلدى. مانا نېمە دېگەن بەخت! ۋە شۇنىڭ ئۈچۈن مەن دەيمەن، ئاغىنەم ئۆتە بەختلىك كىشى. ئەمدى كىچىك چېغىدىن ناماز دۆڭ دەيدۇ بىزدە. ناماز دۆڭدىن تۆپىسىدىن چىقىپ، قىيغىتىپ، تۆۋەنگە چۈشەتتى بۇ. بۇ مۇشۇ بېشىنى بىر تەرەپ قىلىۋالاتتى، خوتەكتەك. قىيغىتىپ ئۆزى. شۇنداق قىلىپ، ئوقۇشنى پۈتەردۇق. ئوقۇشنى پۈتەرگەندىن كېيىن، بۇ مەن ئاۋۇ ئارمىيەدىن كېيىن لېنىنگرادقا مېدىتسىنسكىي ئىنستىتۇتقا چۈشتۈم. ئۇ ئاغرىپ قايتىپ كەلدىم. ئۇنىڭكى گىدرومېلىيوراتىۋنىي. ئىككىلەن پۈتەرگەندىن كېيىن مېنى يەركەنتكە تاشلىدى. ئۇ يەركەنتتىن 2 يىل ئىشلەپ، گۋاردىيە رايونغا تاشلىدى. ئۇ يەردە ئىشلىگەندىكىن مىنىستېرستۋو گىدرومېلىيوراتىۋنىي ئىنژېنېر يوق ئىكەن دەپ، مېنى مىنىستېرستۋوغا كەلدى. شۇ ۋاقىتتا 72-يىلى ماڭا بىردىنلا ئۈچ كومناتلىق ئۆي بەردى. شۇنىڭدىن كېيىن ئىلاخۇن ئىككىلەن بىر دوستلىشىپ، بىر پۈتۈن ئىش قىلىپ، بىراق بۇ جىگەرلىك يىگىت ئۆزىنىڭ كەۋدىسى بىلەن، ئۆزىنىڭكى نېمىسى بىلەن ئۆي سالدى. ئۆي دېگەننى شۇنداق ياخشى، مۇشۇ باغلىرىدا گۈللەر دېگەن شۇنچىلىك ئېچىلىپ تۇرىدۇ، ئاغىنىلىرىمىز كېلەتتى. ئۇنىڭدىن كېيىن بىز 10-سىنىپنى پۈتتۈرگەننىڭ بارلىقى مانا ئۆتكەن يىلى بىز 60 يىللىق، 10 يىللىقنى پۈتتۈرگەننىڭكى نېمىسىنى ئۆتكەزدۇق. مۇئەللىملىرىمىزنى چاقىردۇق، ئۇلارغا يول يورۇق كۆرسەتتى. بىز يېڭى دەپ كەتتى ئىلاخۇن. بىزنى ئوقۇتقان مۇئەللىملىرىمىز بىزگە رەھمەت ئېيتىپ، سىلەر بولمىساق بىزمۇ ئۆتكۈزەلمەتتۇق، بىز سىلەرگە قاراپ بىزمۇ ئۆتكۈزدۇق دەپ، شۇنداق دەپ بىزگە جاۋابلىرىنى قايتۇراتتى. ئەمدى ئۇ بىر. ئىككىنچى تەرىپىدىن ئىلاخۇن ئۇ تالانتلىق بىر مۇئەللىم، ئۇستاز. باشقا كېلىۋاتقان شائىرلارغا مەن ئىلاخۇندەك ياردەم قىلغان ئادەمنى كۆرمىدىم. مەن ئۆزۈم خېلى ئادەملەرگە مۇنداق مۇراجىئەت قىلدىم، ھەي، مۇنۇ قانداق يېزىلىپتۇ؟ ماڭا ئېلى ئاكام ھېزىنبەخنى يازىپ، ئىلاخۇن ئاشۇنداق، ھەي، مۇنى مانداق ياز، مۇنى ناپراۋلېنىيە ياز دەپ، ئاشۇنداق نېمىلەرنى كۆرسەتكەن. ئەمما ئىلاخۇن قانچىلىك گېزىتتە ئىشلىدى، قانچىلىك ژۇرنالدا ئىشلىدى، شۇ يېزىلغان بالىلارنىڭكى شېئىرلىرىنى تەكشۈرۈپ، بارلىقىنى ئەشۇلارغا ئورنىغا قويدى. مانا، شۇنىڭ ئۈچۈن مەن ئىلاخۇنغا رەھمەت ئېيتىمەن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئۇنى بېرىش، قاتناش، بىر-بىرىمىز بىلەن سۆھبەت، ئارىلىشىش، چاي مەسىلىلىرى بولغاندا، ئىلاخۇن ئىككىلەن كېلىشىپ، ئىلاخۇننىڭ توققۇز ناخشىسىغا مەن مۇزىكا يازدىم. مۇزىكا يازغاندا ئۇ مۇزىكىلار مۇشۇ خەلق ئۆزى كېلىپ كەل، ماشۇنداق نېمە قىلدى. ئېيتىمەن مەن ئۆزۈم ماندولىندىمۇ ئوينايمەن، دۇتاردىن مانا. ۋاي، مۇشۇ ناخشىنى ئېيتساق دەپ كېلىدۇ. ۋاي، ئېيتساڭلار ئېيتىڭلار. ھازىر قۇشلار دېگەن ئىلاخۇنغا يېزىلغان مۇزىكىنى ھازىر ئۇندىن كېيىن چونجا گىمنى بولۇپ كەتتى. گۈزەل چونجام دېگەن. ئۇنى مارات مەمەتباقىيېۋ ئېيتىدۇ. بۇ تۇرسۇنئاي ئېيتىدۇ نېمىنى. نورۇز بىلەن قۇشلارنى، ئۇنىڭدىن كېيىن يەنە ئاشۇنداق ناخشىلارنى، خېلى خېلى ناخشىلارنى. ئەنكىن بىزنىڭ ئۇيغۇر مەكتىپى. ئىككىلەرنىڭ شېئىرلىرىنى ئەشۇ مەكتەپتە قانداق پرازنىك بولدى؟ ئەشۇ نېمىلەر ھەممىسى. ئەمدى چونجىلارغا ھېلىقى كومپوزىتورلارنىڭ ئارىسىغا بارغاندا، ناخشىلارنى يازغاندا ھەممە ۋاقىتتا گران-پرى، ئاقچا سىيلىقلارنى ئېلىپ تۇردۇق. ئېلىپ تۇرغاندا مەن ئەمەس، ئەمدى ئوقۇغۇچىلار ئېلىپ تۇرغان. شۇنىڭ ئۈچۈن مەن دەيمەنكى، ئىلاخۇننىڭ تالانتىغا، ئىلاخۇننىڭ قەدىرلىكلىكىگە، ئىلاخۇننىڭكى شۇنچىلىك ئادەمگە ئادەمگەرچىلىكى، ئادەمگە ئادەمگەرچىلىك بولغان ئادەم ھەر ۋاقىتتا ئۇنىڭ ئۆركىنى ئۆسىدۇ. ھەر ۋاقىتتا، ھېچ ۋاقىتتا ئادەم يامان كۈنگە قالمايدۇ. مانا مۇشۇ ۋاقىتقىچە يېڭى دەپ كەتتىغۇ. مۇشۇ مېنىڭ ئىنىلىرىم مانا، ئارسلانمام، ئارسلاننىڭكى دادىسىدىنما ئانىسىنىڭ قولىدا بىز ئوقۇدۇق. شۇنداق. شۇنىڭ ئۈچۈن يولدا ئۆتۈپ كەتمەسمۇ، ئارسلان بىزنى ئۇنتۇمايدۇ. ھەر ۋاقىتتا، ھەتتا بېرىدىغان بىردېمىسىنى بېرىپ، بىز بىلەن سالاملىشىپ، شۇنداق ئۆتۈپ كېتىدۇ. ئەمدى مۇنۇ ئىنىلىرىم، پولكوۋنىك، يېڭى ئىلاخۇن ئېيتماي كەتتى، نېمىنىڭكى، لېكماكان بالىسى. بۇلارمۇ ھەممىسى شۇنداق قىلىپ ياخشى ئىلاخۇننى سىيلايدۇ، مەنمۇ سىيلايمەن. ئىلاخۇن ئاداش، سېنىڭكى باجاقاڭنىڭكى ئۆمرىنى كۆر، قولدىن سۇ ئىچ، ھەممىسىگە ئەشۇنچىلىك خەلققە قانچىلىك خىزمەت كۆرسەتسەڭ، سېنىڭمۇ ھۆرمىتىڭ شۇنچىلىك ياخشى بولىدۇ. سەن، مەن ئويلايمەن، پەقەتلا سەن ئىليا بەختىيارنىڭ ئەڭ يېقىن ئوقۇغۇچىسى، ئەڭ يېقىن شاگىرتىسەن دەپ ھېسابلايمەن. شۇ ئارقىلىق سەن ئىلاغۇش ئۇلۇغ بولۇپ كېتىسەن. مۇبارەك بولسۇن سېنىڭ 80 يىللىقىڭ. ياخشى، رەھمەت. ياخشى ئۆمۈر سۈر، تەن ساغلىقىڭ ياخشى بولسۇن، كەيپىياتىڭ ئۈستۈن بولسۇن. رەھمەت. ۋاي، رەھمەت. قېنى، سۇنىيات ئاكا. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر. بۈگۈن بىز ناھايىتى چوڭ بىر ئۇچرىشىشتا، تويدا ئولتۇرىمىز. ئۇ بولسىمۇ بىزنىڭكى ئاكىمىز، زۇتداش، ئىلاخۇن، يازغۇچى، شائىر ئىلاخۇن جېلىلنىڭكى 80 ياشلىق مۇناسىۋىتى بىلەن يىغىلىپ ئولتۇرىمىز. ئىلاخۇن ئاكام بىلەن گۈزەل كەتمەن دېگەن يېزىدا بىز تۇغۇلۇپ، شۇ ياقتا بىللە ئۆستۇق. ئىلاخۇن ئاكام مېنىڭدىن چوڭ ئاكام بىلەن بىللە ئوقۇدى مەكتەپلەردە. ئىلاخۇن ئاكام مېنىڭ رەھمەتلىك دادامنىڭ ئوقۇغۇچىسى بولدى. ئىلاخۇن ئاكام ئىليا ئاكامنىڭكى، رەھمەتلىك ئىليا ئاكامنىڭكى، ئىليا بەختىيارنىڭ ئوقۇغۇچىسى بولدى. شۇنىڭ ئۈچۈن ئىلاخۇن ئاكىنى مەن ياخشى بىلىمەن. ئىلاخۇن ئاكا ناھايىتى تالانتلىق شائىر. ئەسلىدە ھېلىقى ماختانغان ئەمەس، كەتمەندىن نە تالانتلىقلار چىقىۋاتىدۇ. شۇ تالانتلىق ئادەملەرنىڭ بىرى ئىلاخۇن ئاكام دەپ ھېسابلايمىز. ئىلاخۇن ئاكامنى بىلمەيدىغان ئۇيغۇر يوق. ئىلاخۇن ئاكامنىڭ شېئىرىنى ئوقۇمىغان ئۇيغۇر يوق. شۇنىڭ ئۈچۈن ئىلاخۇن ئاكامنىڭكى مانا قاراپ ئولتۇرۇپ كەينىدىن ئۆكچىسىنى بىز بېسىپ كېلىۋاتىمىز. قارىساق ئىلاخۇن ئاكام 80گە كەپتۇ. ئىلاخۇن ئاكامنى 80گە كەلگەن يېشى مۇناسىۋىتى بىلەن تەبرىكلەيمەن. تەن ساقلىق، بايلىق ۋە سائادەت تىلەيمەن. رەھمەت. رەھمەت، رەھمەت. مەرھەمەت، ئاكىلار. مەن نېمە دەيمەن؟ ۋوت ئىككى ئاكام، ئىسمائىلجان ئاكام، ئەنە ئۈچى دېگەن سۆزلەرگە ھەممىسىگە قوشۇلمايمەن دەيدىغان مۇمكىن ئەمەس. ئاشۇنىڭغا قوشۇلۇپ، ئەمدى مەن ئىلاخۇن ئاكامغا ئۆزەمنىڭ مۇشۇ ئىچىمدىن چىققان بىر ئۈچ-تۆت تال سۆزنى قوشمىسام بولمايدۇ دەپ، مەن مۇشۇ مىكروفوننى قولۇمغا ئالدىم. مانداق نېمە كۈلدۇق ھازىر 8-مارتكە دەپ. مانداق ئويلىساق، действительно، 80 يىل بۇرۇن كەتمەن يېزىسىدا مۇشۇنداق باھار كۈنى، 8-مارت كۈنى مۇشۇ دۇنياغا دېگەندەك بىزنىڭكى مۇشۇ ئىلاخۇن ئاكىمىز كەلدى. ئەشۇ كەتمەننىڭكى ساپ سالقىن ھاۋاسىدا ئەركىن نەپەس ئېلىپ، مانا مۇشۇ 80 ياشقىچە تالاي-تالاي ياخشى ئىشلارنى تاماملاپ، پۈتتۈرۈپ، داۋاملاپ كېلىۋاتقىنى، ئۇ سۆزسىز فاكت. مەن ئىلاخۇن ئاكامنى مانداق قېشىدا پوستوياننو بولمىساممۇ، نو، شۇنچە ئاڭلىغان، شۇ ئۇيغۇر ئاۋازىدا 20 يىل ئىشلىدى. مەشەدە ئەمدى ئەسلىدە كاپۇسنىك دەيدىغۇ، نېمىلەر. ئۇيغۇر ئاۋازىنىڭكى خادىملىرىنى، ئېرشاتنى، يەنە كىم بۇ يەردە بار؟ شاۋكەت، ئىبراھىملارنى ماشۇنداق دۈگىلەك جوزىغا ئولتۇرغۇزۇپ، ئىلاخۇن ئاكا توغرىلىق گەپ قىلىپ، تەبرىكلىسەك، شۇنداق ئانېكدوتلارنى، شۇنداق قىزىقى، كۆڭۈللۈك ئادەم، قانچىلىك كەڭ دەريادەك كۆڭلى بار ئادەم دەپ ئېيتىدۇ. يەنە بولسىمۇ، ئىلاخۇن ئاكام سۇدىمۇ بولدى، مانا دېڭىزدا 4 يىل بولدىڭە، ئىلاخۇن ئاكا. 4 يىل ئەشەدە يۈرۈپ، ئەنە بۇ كىشى سۇغىمۇ چوكمىغان، ئوتتىمۇ كۆيمىگەن، ماشتاق ئادەملەر بىزدە نۇرغۇن بولۇشى كېرەك. ئورۇسلاردا بىر نېمە بارغۇ، ئورۇسچە ماقال: «Гвозди бы делать из этих людей, крепче бы в мире не было б гвоздей» دېگەن شۇ ئادەملەرنىڭ بىرى ئىلاخۇن ئاكا. ئەمدى مانداق ئويلىسام، ئىلاخۇن ئاكامدىن مۇشۇ بىزنىڭكى ئىبراھىم پالتىشوف، ئىبراھىم چوڭ دادىمىزنى، باتالوف سىدىق، ئىليا بەختىيار، مولوتوف لېكىم دېگەن ئۇستازلىرىنى بۇنىڭدىن ياخشى ھېچكىم بىلمەيدۇ. بىز داژې بىلمەيدىغان بىر ۋەقەلەرنى، نېمىلەرنى مۇشۇ ئىلاخۇن ئاكامدىن سورايمىز. ئۇ قانداقتى؟ ئىليا چوڭ دادام ئۇيغۇر تىل ئەدەبىياتىنى بەرگەندە قانداق، دادىمىز قانداق بىر ئانېكدوتلارنى، بىر نېمىلەرنى ئېيتاتتىمۇ دېسەم، ۋا، ئىلاخۇن ئاكا كاك ئېنسىكلوپېدىيە ئوخشاش، ھەممىسىنى، مانا لېكىم ئاكامنىڭ مانداق چاقچىقى بار، سىدىق ئاكامنىڭ مانداق نېمىلىرى بار دەپ، مۇشۇ ئاكامدىن مەن تونۇشقان پېتىم بىلەن شۇ نېمە، بايلىق بولغانتىمدە، ئۇ تەرەپتىن، ئىنفورماتسىيە تەرەپتىن دەيمەن. شۇنىڭ ئۈچۈن، ئىلاخۇن ئاكا، تەبرىكلەيمەن. بۇ 80 يىل ھازىر только начало трудовой، نېمە، творческой. ئەمدى تېخىمۇ ياخشى، تېخىمۇ كۈچلۈك ئەسەرلىرىڭنى كۈتىمىز. يەنە بىر ئورۇس تىلىدا ماڭا يېنى كېرەك شېئىرلارنى نېمە قىلىشقا. شۇ ئېسىمگە يەنە ئىككى كۇپلېت شېئىر كېلىپ قالدى. ئىمېننا سېنىڭ ئوخشاش ئادەملەر توغرىلىق. Когда крадётся, как воришка, ко мне незваная печаль, я слышу голос: «Эй, братишка, ужель сдаёт на сердце сталь?» Твои слова, моряк Джалилов, хлестнут по совести, как плеть, и снова хочется чертовски работать, драться, песни петь. رەھمەت ساڭا. رەھمەت. مۇبارەك بولسۇن يۇبىلېي. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تاماشىبىنلار. ھازىر بۇ يەردە ئىلاخۇن ئاكام ئۆزىنى، ئىسمائىل ئاكامنىڭكى، پولات ئاكاملارنىڭ، سۈنەت ئاكىنىڭكى، شاخامنىڭ گەپلىرىنى تىڭشاپ، بىز ئىلاخۇن ئاكامنىڭكى بىر ئەدەبىياتتىكى بىر ئورنىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى ئەدەبىيات دېگەن بىر مىللەتنىڭكى مەۋجۇتلۇقىنى بىر ئەڭ ئالىي شەكىلدە ئىپادىلەيدىغان بىر سەنئەتنىڭ تۈرى بولسا كېرەك. چۈنكى قانداقتۇر بىر مىللەتنىڭكى قانداق مىللەت ئىكەنلىكىنى، ئۇنىڭ، ئۇ مىللەتنىڭكى قانداق بىر تونۇلغان ۋەكىللىرى بار ئىكەنلىكى توغرىسىدا سورىغان ۋاقتىدا، كۆپ ۋاقتىدا شۇ شائىر يازغۇچىلىرىنى ئاتايدۇ. مەسىلەن، ئىنگلىزلارنى توغرىسىدا بىلمەكچى بولسا، ئۇلارغا ۋەكىللىك قىلىدىغان، مەسىلەن، شېكسپىرلار بار، بايرونلار بار دېگەندەك. مەسىلەن، نېمىس بولسا گۆتې، گېينې دەيدۇ. ئورۇس توغرىسىدا گەپ بولىدىغان بولسا، رۇس خەلقىنىڭكى، مەسىلەن، پۇشكىن بىلەن لېرمونتوفلارنى دەيدۇ. قازاق دېسە، ئاباي دەيدۇ، مۇقاغالى دەيدۇ. دېمەك، بۇ مىللەتنىڭكى بىر ئەڭ ئاساسىي بىر مەۋجۇتلۇقىنى كۆرسىتىدىغان بىر ۋەكىللەر ئىكەندە. شۇنىڭ ئۈچۈن بۇ شۇ ھېلىقى، مەسىلەن، ھېلىقى دۆلەت ئەربابلىرىنى دېمەيدۇ ياكى ئالىملىرىنى دېمەيدۇ ياكى باشقا سەنئەتكارلىرىنى دېمەيدۇ. كۆپرەك مۇشۇ ئەدەبىياتنى دەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئەدەبىيات دېگەن ھەقىقەتەن بۇ ئەڭ ئاممىباب بىر سەنئەتنىڭ تۈرى بولسا كېرەك. ئەمدى ئۇيغۇر ئەدەبىياتى دېگەن ھەممىمىز ياخشى بىلىمىز، بۇ ناھايىتى قەدىمىي، باي ئەدەبىيات، مىڭ يىللىق تارىخقا ئىگە. ئەمدى مۇشۇنداق 1000 يىللىق تارىخقا ئىگە ئەدەبىياتنىڭكى مۇشۇنداق بىر تونۇلۇشى، ئۇ ئەدەبىياتنىڭ ئەدەبىي بولۇپ ساقلىنىپ، راۋاجلىنىپ، تەرەققىي ئېتىشى سۆزسىز مۇشۇ ئىلاھۇن ئاكامغا ئوخشاش تالانتلىق ئاشۇنىڭ ۋەكىللىرىگە مۇناسىۋەتلىك. ئۇ ھەر قانداق ئەدەبىيات دېگەن ئۇ بىر شەخس، ئۇ شەخس بولماي ئەدەبىيات بولمايدۇ. ئۇ بىر ئومۇمىي بىر ئورتاق بىر مۇھىت ئەمەستە، ئەدەبىيات دېگەن ھەر قاچان بۇ شەخسلەرگە باغلىق، تالانتلارغا باغلىق. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئەدەبىياتىمىزنىڭكى مۇشۇ تەرەققىياتى مۇشۇ ئىلاھۇن ئاكامغا ئوخشاش شائىر يازغۇچىلارغا باغلىق دەپ ئويلايمەن. ۋە ئىلاھۇن ئاكام ئۆزى دەپ كەتتى، شېئىرىيىتىدە يېقىندەك بىر يېڭى-يېڭى ماۋزۇلارنى ئەدەبىياتقا ئېلىپ كىرگەن دەپ. ھەقىقەتەن بۇ، مۇنۇ ئەرەبلەرنىڭ پوئېتىكىسى، ئەرەب دېگەن ناھايىتى بىر قەدىمىي ئەدەبىياتنىڭ بىرى. شۇلارنىڭكى پوئېتىكىسى، يەنى ئەدەبىياتشۇناسلىقىدا ئاشۇنداق بىر مەنا، لەپز دېگەن چۈشەنچە باركەن. مەنا دېگەن بۇ پىكىر. لەپز دېگەن شۇ پىكىرنىڭ ئېيتىلىشى. ئەمدى شائىرلار كۆپ ۋاقتىدا مەنا ئويلاپ تېپىش ئەمدى تەسرەك بولىدىكەن. شۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، مۇھەببەت دېگەن بىر ماۋزۇ بولىدىغان بولسا، شۇنىڭ بىر مەناسى بولىدىغان بولسا، شۇنىڭكى لەۋزى، شۇنىڭ ئېيتىلىشى ھەر خىل بولۇشى كېرەككەندە، بىر شائىر ئىككىنچى شائىرنى قايتىلىماسلىقى كېرەككەن. يېڭى مەنا ساقلىنىشى مۇمكىن، ئەمما لەۋز ئۆزگىرىپ تۇرۇشى كېرەك. شۇ ۋاقىتتا شائىرنىڭ ماھارىتى ئاشۇ بىر پىكىرنى باشقىلار ئېيتمىغاندەك يېڭىچە ئېيتىش مەسىلىسى بار. ئەمدى بۇ ھېلىقى مەنا ئويلاپ تېپىش دېگەن شائىرلار ئۈچۈن ناھايىتى چوڭ بىر ئۇتۇق بولغان ئەمدى ۋاقىتلاردا. دېمەك، ھازىر مۇنداق ئىلاھۇن ئاكامنىڭكى ئىجادىغا قارىغاندا، ئىلاھۇن ئاكامدا شۇ يېڭى پىكىرلەرنى ئېيتىش بولسا جەھەتتىن بولسۇن، يېڭى بىر لەپزلەرنى ئېيتىش جەھەتتىن بولسۇن، سۆزسىز ئۆزىنىڭ ئۇتۇقلىرى بار. ھەم ئىلاھۇن ئاكام بىزنىڭ ئەدەبىياتىمىزدا ئۆزىنىڭكى ئاۋازى، ئۆزىنىڭ ستىلىنى ياراتقان شائىر. مەسىلەن، ماڭا شۇ ئىلاھۇن ئاكام بايىقى دېگەندەك تەبىئەت لىرىكىسى ناھايىتى ياقىدۇ. ھەقىقەتەن يېڭى تۈركۈملىرى، دېڭىز بولسۇن، كۆكچېتاغ بولسۇن، شۇ ئەجەب بىر ھېلىقى تەبىئەتنىڭكى مەنزىرىسى بار. بۇ ھەتتا مۇشۇ يېڭى بىزنىڭ ئاكىلىرىمىز دېگەندەك ئىلاھۇن ئاكىنىڭكى تەربىيىسى، ئۇستازلىقىدىن بولغان بولۇشى مۇمكىن. مەسىلەن، ئىلى بەختىيارنىڭمۇ شۇ بۇرۇنراق، ياشراق ۋاقىتلىرىدا يازغان تەبىئەت توغرىسىدىكى شېئىرلىرى، ئەمدى مېتافورغىمۇ شۇنچىلىك باي، ئوبرازغىمۇ شۇنچىلىك باي. ئەمدى ئۇ ھېلىقى ئادەمنى شۇنداق بىر روھلاندۇرىدىغان، بىر مەنىۋى ئوزۇق بېغىشلايدىغان شۇنداق بىر ياخشى شېئىرلار. ئادەتتە ھېلىقى پېيزاژ لىرىكا دېگەندىمۇ بۇ ناھايىتى بىر ياخشى بولۇش تەرەپلىرى بار. ئەمدى ئىلاھۇن ئاكىنىڭكى پروزىسىمۇ مېنىڭ ئۈچۈن ناھايىتى قىممەتلىك. ھەم بۇ، ھەم يەنە ئۇنىڭ ئۈستىگە بۇ ئىلاھۇن ئاكا پروزىسى ئۇيغۇر ئەدەبىياتىدا ئۆزىگە خاس ئورنى، ئالاھىدىلىكى بار بىر پروزا. مەسىلەن، تارىخىي رومانلار ئۇيغۇر ئەدەبىياتىدا ناھايىتى كۆپ يېزىلدى. ھەتتا زىيا سەمەدىگە ئوخشاش بىزنىڭ ئۇلۇغ يازغۇچىلىرىمىز پۈتكۈل ئىجادىيىتىنى شۇ ئۆرۈپ كۈلگەن چاغلاردىن باشقا ھەممىلا ئىجادىيىتى پەقەت تارىخ، تارىخىي ماۋزۇ. چۈنكى بىز بىر مىللەت ئۆزىنىڭكى بۈگۈنكى تەقدىرى توغرىسىدا ئويلىغان ۋاقتىدا كۆپرەك ئۆزىنىڭ تارىخىغا مۇراجىئەت قىلىدىغان بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈستىگە بۈگۈنكىدەك ئېچىنىشلىق تەقدىرى بولۇۋاتقان مىللەت ئۇ كۆپرەك تارىخقا كۆپرەك چۆكۈپ، ئاشۇ تارىختىن بۈگۈنكى كۈننىڭكى سوئاللىرىغا جاۋاب ئىزدىشى مۇمكىن. ئىلاھۇن ئاكامدىمۇ مۇشۇنداق يېڭى ئۇيغۇر قىرغىنى دېگەن روماندا مۇشۇ بۈگۈنكى ئەھۋالىمىزنىڭكى، بۈگۈنكى مۇشۇ تارىخىي ھاياتىمىز بولۇۋاتقان ئەھۋاللارغا نېمە سەۋەب بولدى، نېمىشقا مۇشۇنداق ئەھۋال دېگەننى شۇ ھېلىقى تارىختىن ئىزدىگەن. بۇنى ئەمدى ھېلىقى بۇنداق بىر كەڭ فىلوسوفىيەلىك مەسىلىلەرنى، تارىخىي مەسىلىلەرنى يورۇتۇش ئۈچۈن بۇ ھېلىقى پروزا، يەنى نەسرىي ئەسەرنىڭكى ئىمكانىيىتى يۇقىرىراق، ئۇنىڭ ئۈستىگە تارىخىي رومان تېخىمۇ بۇ مەسىلىگە ياخشى ئاساس بولالايدۇ. مەن ئۇنى يېڭى تارىخىي رومان دېگەن ۋاقتىدا مۇشۇ ئۇيغۇرلارنىڭ تارىخىدىكى ناھايىتى يېڭى ئىلاھۇن ئاكام ئۆزىمۇ دەپ كەتتى، ناھايىتى بىر پاجىئەلىك ۋاقىت شۇ دەۋر. ئاتۇ دېگەن 2 ئاي بولغان ئىش، بىراق ناھايىتى پاجىئەلىك. مەسىلەن، يېڭى ئۇلۇغ ۋەتەن ئۇرۇشى دېگەن ۋاقتىدا ماياقتا بىر مەيداننىڭ بىر تەرىپىدە بىر نەچچە مىللەت بار. ئايىقىدا نېمىسلار، يەنى نېمىسلار قاتار يەنە باشقا ياۋروپا مىللەتلىرى بار. ماياقتا ئورۇسلار قاتار بىزمۇ يۈردۇق. ئەمدى ئېنىق. ئۆزىمىزنىڭ تارىخىي ۋەتىنىمىزدىمۇ، مەسىلەن، ئۈچ ۋىلايەت ئىنقىلابى بولسۇن، باشقا بولسۇن، ماياقتا باشقا بىر دۈشمەن، ماياقتا يەنە بىز قازاق ئۇيغۇرلار بىللە بولدۇق. ئەمدى مۇنۇ ئۇيغۇر قىرغىنىدا، ئىلاھۇن ئاكامنىڭكى سۆزى بىلەن ئېيتقاندا، ئاتۇ پاجىئەسىدە بىز ھەممىسىدىن ئايرىلىپلا، ئايرىملا بىر مىللەت سۈپىتىدە قىرىلىپ مېڭىلدى-دە. بىزنى، مەسىلەن، يېڭىقىدەك ئۇرۇش ئەمەستە بۇ، سەپنىڭ ئۇ يېقى، سەپنىڭ بۇ يېقى دېگەن. بۇ يەردە مەخسۇس ئۇيغۇرلارغا نىسبەتەن مۇشۇنداق بىر قىرغىنچىلىق يۈرگۈزۈلدى. 20-ئەسىرنىڭ بېشىدا بىرىنچى ئىرقىي، مۇشۇ بىر مىللىي قىرغىنچىلىقنى ئۇيغۇرلار بېشىدىن كەچۈرگەن بولۇشى مۇمكىن. دېمەك، مۇشۇنداق بىر پاجىئەلىك ئەھۋال بىزنىڭ ئەدەبىياتىمىزدا يورۇتۇلماي كەلگەنتى. مۇشۇ ماۋزۇنى ئىلاھۇن ئاكام ناھايىتى ياخشى يورۇتالدى دەپ ئويلايمەن. ئەمدى بايا ئىلاھۇن ئاكام ئۆزىمۇ دەپ كەتتى، مۇشۇ ماۋزۇ مېنى ھەر قاچان ئويلاندۇرۇپ، تولغاندۇرۇپ يۈرگەن. مەن ئۆمۈر بويى مۇشۇ مەسىلە بويىچە ماتېرىياللارنى يىغدىم دەپ، ھەقىقەتەن رومان ئوقۇپ چىققان ئادەم سۆزسىز ئاشۇنداق بىر چوڭقۇر بىر ئىزدىنىشنىڭكى، چوڭقۇر بىر ئويلىشىشنىڭكى، چوڭقۇر بىر شۇ ئۆزىنىڭ مىللىتىگە بولغان، تەقدىرىگە بولغان ئېچىنىشنىڭكى ھەر بىر مىسراسىدىن شۇ روماندىن كۆرەلەيتتىم. ئىپارخان رومانىدىمۇ مەن ئىپارخان قىسمى، ئەمدى ئۇمۇ ھېلىقى ئىپارخان بىز كۆپ ۋاقتىدا بۇ ئىپار دېگەن ئاشۇ ئۆزى ئاشۇنداق بىر خۇش پۇراق چېچىپ تۇرغاندىكىن، ئاشۇنداق گۈزەل بولغانكەن، شۇنىڭ ئۈچۈن خىتاينىڭ بىر پادىشاھى ئاشۇق قاپتۇ، ئاشۇنداق ئۇنداق دەپ كۆپرەك گۈزەللىك تەرىپىنى مەدھىيەلەيمىز. ئىلاخۇن ئاكامدا بۇ ئىپارخان گۈزەللىكى بار ئۆز ئالدىغا، بىراق ئۇ ئەڭ ئاساسىي خىسلىتى رېتىدە كىتابتا ئىپارخاننىڭكى ئۆزىنىڭ مىللىتىنى چەكسىز سۆيىدىغانلىقى، ئۇ ھەم شۇ دۆلەتنىڭ ئىشلىرىغا ئارىلىشىپ، شۇ دۆلەتكە رەھبەرلىك قىلالايدىغان، مىللەتنىڭ بېشىغا بىر پاجىئە چۈشكەندە ئەسكەرنى باشلاپ قوماندان بولالايدىغان بىر قەھرىمان رېتىدە كۆرسىتىلگەن. ھەقىقەتەن بۇ شۇ ئىپارخانغا بىر ياخشى لايىق ئوبراز. چۈنكى ئىپارخاندىكى سۈرىتىنى ياسىغان شۇ ئىتالىيەلىك رەسساممۇ ئىپارخاننى بىر چىرايلىق مىللىي كىيىمدە ياساپ قويمىدىغۇ. ئۇنى بىر قەھرىماننىڭ قىياپىتىدە ياسىدى. دېمەك، ھەقىقەتەن ئۇنىڭكى ئوبرازى سۆزسىز شۇ ئىلاخۇن ئاكامنىڭكى كىتابىدا تولۇق ئېچىلدى دەپ ئويلايمەن. ئۇنىڭ كېيىن يېڭىقى قۇز خوجا ئەمەت توغرىسىدا كىتاب مەن ناھايىتى بىر چوڭ بىر ئىشتىياق، زوق بىلەن ئوقۇپ چىقتىم. مەسىلەن، مۇزىكىدىن ئانچە ساۋاتىم يوق، بىراق ئىلاخۇن ئاكامنىڭ كىتابىنى، ئاشۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىن قۇدۇس خوجا ئەمەتنىڭ ئىجادىغا بولغان كۆز قارىشىمنى ئۆزگەرتتى دېسەم بولىدۇ. يەنى مەن قۇدۇس خوجا ئەمەتنى ئۇلۇغ كومپوزىتور دەپ بىلىمەن، مىللەتپەرۋەر كومپوزىتور دەيمەن، چۈنكى ئەڭ چوڭ ئەسەرلەرنىڭ ھەممىسى ئۇيغۇر تارىخى. ئاشۇ دەسلەپكى ستۇدېنت ۋاقتىدا يازغان رىزۋانگۈلدىن باشلاپ، ئابدۇلروزى باقىيېۋ سىمفونىيەسى بولسۇن، چىن تۆمۈر باتۇر بولىدىغان بولسۇن، ھەممىسىدە شۇ مىللىي قەھرىمانلىرىمىزنىڭكى تارىخىي ۋەقەلەرگە بېغىشلانغان ئەسەرلەر. شۇنىڭكى ئەمدى ئاشۇلارنى باشقا تەرەپتىن چۈشىنىپ، باشقا تەرەپتىن قوبۇل قىلىشقا شۇ ئىلاخۇن ئاكامنىڭ كىتابى ياردەم بەردى ماڭا. ھەم بۇ كىتابتىن كېيىنكى ئۈرۈمچىدە ئەرەب يېزىقىدا چىقىپ تارقىلىشىمۇ، دېمەك، ئۇ سۆزسىز شۇ كىتابنىڭكى ھەقىقەتەن ئۇلۇغ كومپوزىتوردىنكى پۈتكۈل ئىجادىنى ياخشى يورۇتۇپ بەرگەنلىكىنىڭكى بىر كۆرۈنۈشى. ئۇنىڭ ئۈستىگە مەن ھازىر يېڭى ئاڭلاۋاتىمەن، ئىلاخۇن ئاكامغا قۇدۇس ئاكام شۇنىڭ بىر ماقالىسىدىن بايقىغاندا، مېنىڭكى ئىجادىمنى يورۇتالايدىغان قابىلىيەت باركەن دەپ. بولمىسا، قۇدۇس ئاكا توغرىسىدا مېنىڭچە كۆپلىگەن ئەسەرلەر، ماقالىلەر يېزىلغان بولۇشى مۇمكىن. بىراق قۇدۇس ئاكا پەقەت مۇشۇ ئىلاخۇن ئاكامنى مۇشۇ مېنىڭ ئىجادىيىتىمنى توغرا چۈشىنىۋاتىدۇ، مۇشۇ مېنىڭ توغرىسىدا كىتاب يازالايدىغان دەپ باھالىشىنىڭ ئۆزىمۇ سۆزسىز بۇ ئىلاخۇن ئاكامنىڭكى مۇشۇنداق بىر ئۆزىنىڭ ئۆزىگە خاس قابىلىيىتىنىڭ بىر كۆرۈنۈشى بولۇشى كېرەك. بىز ئەمدى ئىلاخۇن ئاكامنىڭكى شېئىرىيەتنىڭ مۇخلىسلىرى بولسۇن، پروزا مۇخلىسلىرى بولسۇن، ھەر قاچان ھەر بىر ئەسەرنى تاقەتسىزلىك كۈتىمىز، سۆيۈپ ئوقۇيمىز ھەم بۇندىن كېيىن مانا ھازىر مىراس دەپتۇ. بۇ مىراستىن كېيىنمۇ يەنە مىراس بولۇپ يېزىلىدىغان كىتابلار سۆزسىز بولىدۇ دەپ ئويلايمىز. شۇنىڭ ئۈچۈن ئىلاخۇن ئاكامنىڭكى تەپەككۇرى، ھازىر ئىلاخۇن ئاكامنىڭكى مۇشۇ 80 ياشقا قارىماي، شۇ ئىزدىنىشلىرى، ئويلىرى ھەر قاچان يانقى بۇرۇنقىدەكلا دەپ ئويلايمەن. مەسىلەن، مەن ئىلاخۇن ئاكام توغرىسىدا، ئىلاخۇن ئاكامنىڭ 50 ياشلىقىدا خېلى ھەمراھ بىر شېئىر يازغانىكەن. مۇنداق قارىسىڭىز، خېلى ھەمراھ ئەمدى بىزنىڭ كلاسسىكلىرىمىزنىڭ بىرى. 50 ياش دېگەن ئەمدى چوڭ ياشلار ئەمەس. شۇ ۋاقتىدىمۇ ئىلاخۇن ئاكام ناھايىتى يۇقىرى باھا بېرىپ، شۇ ئاخىرقى مىسرالىرى خاتالاشمىسام، شۇ كېلەچەكتە كارۋان بېشى، ئەدەبىياتىمىزنىڭ كارۋان بېشى بولىدىغان دېگەن تىلەكلىرى بار-دە. ھەقىقەتەن ھازىر مۇنداق قارىساق، شۇ خېلى ھەمراھنىڭكى بۇنىڭدىن 30 يىل دېگەن، 30 يىل بۇرۇن دېگەن گەپلىرى ھازىر، شۇنىڭغا بىز گۇۋاچى بولۇپ تۇرىمىز. بىزنىڭكى ھازىرقى ئەدەبىياتىمىزنىڭكى كارۋان بېشى بولۇپ تۇرىدۇ. ئىلاخۇن ئاكام، مۇشۇ كارۋانىمىزنىڭكى سەپىرى ياخشى، داغدام، تېخىمۇ نەتىجىلىك، تېخىمۇ ئۇتۇقلۇق بولسۇن. كەينىڭىزدىن كېلىۋاتقان سىزنىڭمۇ شاگىرتلىرىڭىز، شائىرلار كۆپ. ھەر قاچان ئۇلار سىزدىن ئۈلگە ئالىدۇ. سىزنىڭ ئىجادىيىتىڭىزدىن ھەر قاچان روھىي مەدەت ئالىدۇ دەپ، ئوزۇقلىنىدۇ دەپ ئويلايمەن. بىرىنچىدىن، مېنى تەبرىكلەپ كەلگىنىڭلارغا رەھمەت ئېيتىمەن. ئىككىنچىدىن، مېنىڭ ئاز-تولا ئىجادىيىتىم توغرۇلۇق ئىللىق پىكىر بىلدۈردۈڭلارغا رەھمەت ئېيتىمەن. سىلەرنىڭ ھەممىڭلارغا ئائىلىۋى بەخت، ئۇتۇقلار يار بولسۇن، سالامەتلىكىڭلار ياخشى بولسۇن. ھەمىشە مۇشۇنداق ياخشى كۈنلەردە ئۇچراشتۇرۇپ تۇرۇشقا خۇدايى ئۆزى بۇيرۇسۇن. رەھمەت. قەلبىنۇرغا ئېلىپ ماڭغىنىغا رەھمەت. ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى نېمىدە؟ پەقەت شۇ بېشىمىز قوشۇلماي يۈرۈۋاتىمىزغۇ. ماشۇنداق باش قوشۇشلار كۆپەيسۇن، بىر-بىرىمىز توغرۇلۇق ئاشۇنداق ئىللىق، سەمىمىي پىكىرلەرنى ئېيتساق قانداق ياخشى. قازاقلاردا دەيدىغۇ، بولىدىغان بىر-بىرسىنى باتۇر دەيدىكەن-دە، بولىدىغان بولىدۇ. بولمايدىغان خەلق بىر-بىرسىنى ياقتۇرمايدۇ. بىزدە ئۇنداق ھېلىقى سەلبىي تەرەپلەر نۇرغۇن. بىر-بىرىمىزنى كۆرەلمەيمىز. بىر ئۆسۈپ كەتسە، ۋاي، ئۇ ھېلىقى پالانچى ئالكاشنىڭ بالىسى، ئۇ نېمە ئۆسۈپ كەتتى دەپ، ساپارىڭنى چىقىرىمىزغۇ. ئۇششاق سۆزگە ئامراق بىز. كۆكسىمىزنى كەڭ كېرەيلى، پەيلىمىز ئوچۇق بولسۇن. بىر-بىرىمىزگە پەقەت ياخشىلىق تىلەيلى. بىرسى ئۆسۈۋاتقان بولسا، ۋوي، بىزنىڭ بالىغۇ دەپ يۆلەيلى. شۇنداق ئەمەسمۇ؟ توغرا. ھە. ئەمدى سىلەرنىڭ كانالىڭلار گۈللەنسۇن. رەھمەت. ھە، بۇنىڭدىن كەڭرەك بارلىق مەسىلىلەرنى ئىچىگە ئالىدىغان قىلىپ، ئەمدى سىلەرنىڭ پەقەت يالغۇزغۇ، ئەمدى قازاقلارغا ئوخشاش شارائىتىمىز بولسىغۇ، ھېلىقى ئاتىكامچىلىقىمۇ، لاتىكامچىلىقىمۇ دېگەندەك مۇمكىنچىلىكلىرىمىز بولاتتى. شۇندىمۇ مۇشۇ پېتىڭلار بىلەن خەلقىمىزنىڭ دەردىنى، كام-يېقىنى كۆرسىتىپ، بىر روھلاندۇرۇپ دېگەندەك، ئاشۇ ئىشىڭلارغا ئۇتۇقلارنى تىلەيمەن. رەھمەت، ئامىن. ئەمدى سوئال بەرمەكچى بولساق، قانداق ئۇتۇق پىلانىڭلار بار؟ ئورۇسنىڭ ئۇلۇغ يازغۇچىسى شولوخوفقا كومسومولسكىي پراۋدىنىڭ كوررېسپوندېنتى كېلىپ ئىنتېرۋيۇ ئالدى. ئىنتېرۋيۇ ئېلىپ، بۇ 70 يىللىقىدا بولغاندىن كېيىن، ئەمدى قانداق پىلانلىرىڭىز بار دەپ سورايدۇ. دېگەندىن كېيىن، ھە، قىزىم، 70 كىرگەن ئادەمنىڭ نېمە پىلانى بولىدۇ دېگەنكەن. ئۇنىڭغا ئوخشاش. 80 ياشقا كەلدىڭىز، قانداق؟ 80 كىرگەن ئادەمنىڭ نېمە پىلانى بولىدۇ؟ ئەمدى قالغان-قاتقان ئوقەتلەرنى چالا يانلىرىنى پۈتتۈرۈپ، ئانچە-مۇنچە ئوقەتلەر بار. تولۇقلاپ. شۇلارنى پۈتتۈرۈپ، شۇلارنى پۈتەلسەكمۇ، ئەمدى شۇ ئۆزى غەنىيمەت. غەنىيمەت. سىلەرگە رەھمەت ئەمدى. شۇنىڭغا سىزگە ئاللاھىم سالامەتلىك بەرسۇن. رەھمەت، رەھمەت. مەن ئىككى ئېغىز سۆز قىلىپ قوياي. مۇنۇ بۈگۈنكى كەلگەن مۇشۇ قەدەم تېلېۋىدېنىيىسىنىڭكى بارلىق كادىرلىرىغا رەھمەت ئېيتىمىز. سەۋەبى، مەن كۆپتىن بايقاپ يۈرىمەن، بىزنىڭكى سىڭلىمىز قەلبىنۇر، سىز يېڭى سۆز ئىزدەپ، يېڭى ئەدەبىياتقا خېلى ياخشى ئۆزگىرىشلەرنى كىرگۈزۈۋاتىسىز. سەۋەبى، سىزنىڭ ئىزدىنىپ، مۇشۇ نېمىگە چىقىدىغىنىڭىزنى مەن سەزدىم. بۇنىڭدىن كېيىنمۇ مۇنۇ ئالىمجان، نازىمجان، مانا مەيدىكى ئىنىلىرىم ئاتلىرى. ھەممىڭلار مۇنۇ سىڭلىمىز مۇرادىل، ئالىسە. Алиса, будьте здоровы, всегда будьте начеку, чтобы вы были здоровы, счастливы жили. ھەممىڭلار ياخشى بولۇڭلار. رەھمەت. تەبرىكلەپ سىلەرنى مۇشۇ كېلىدىغان نورۇز تويى بىلەن، بىرىنچى مەيرەم تويى بىلەن، مۇنۇ يېڭىش كۈنلىرى بىلەن سىلەرنى جان تىلىمىز بىلەن ئۆمرۈڭلار ئۆتسۇن، قۇدرىتىڭلار كۈچلۈك بولسۇن، ھەممىڭلار ياخشى بولۇڭلار. سىلەرنىڭ بۈگۈنكى ئېلىپ ماڭغان پروگرامماڭلارغا رەھمەت ئېيتىمىز. رەھمەت، رەھمەت، رەھمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئامىن. ئەلھەمدۇلىللاھىللەزى ئەتئەمەنە ۋە سەقانە ۋە جەئەلەنە مىنەل مۇسلىمىن. مۇشۇ ئىلاخۇننىڭ يازغان ئەمگەكلىرى خەلقىمىزگە شۇنداق ياخشى يېقىۋاتىدۇ. ئامىن. ئاللاھۇ ئەكبەر. ئانا يۇرتۇم قول قاناتىم كەتمىنىم، كېنەپ كەلسەم ئاسان ئەمەس كەتمىگىم. پەخىرلەنسەم بەزەن دانا باشلىرىم. تولا دەردلىرىم. ئامال قىل، گۈزەل كەتمە. بۈگۈنكى مانا سۆھبىتىمىز ناھايىتى ياخشى، جانلىق، قىزىقارلىق بولدى دەپ مەن ئۈمىد قىلىمەن ھەم ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەرگىمۇ بەك ياقتى دەپ ئويلايمەن. ئىلاخۇن ئاكا، سىز ھەقىقەتەنمۇ خەلقىمىزنىڭ ئەدەبىياتىغا، بىزنىڭ ئۇيغۇر ئەدەبىياتىمىز، مەتبۇئاتىمىز ساھەلىرىدە ئۆزىڭىزنىڭ بىر كىشىلىك ئۈلۈشىڭىزنى قوشۇپ، خەلقىمىزنىڭ ئالقىشىغا سازاۋەر بولۇپ كېلىۋاتقان بىردىنبىر بىزنىڭ داڭلىق، بىرگە ماھىر، كۆپكە قادىر شائىر، يازغۇچى ھەم ژۇرنالىست ئاكىمىز. بىز سىز بىلەن پەخىرلىنىمىز. سىزنىڭ بارلىق يازغان مۇشۇ ئىجادىيىتىڭىزدىكى بارلىق مۇشۇ كىتابلار، شېئىرلار ھەممىسى ياش ئەۋلادلىرىمىزغا نەمۇنە بولۇپ قالغۇسى. رەھمەت. قەدىرلىك ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەر، بۈگۈنكى بىزنىڭ مىللىي مائارىپ پروگراممىسى مانا مۇشۇ يەردە ئاياغلىشىپ قالدى. بىز سىلەر بىلەن خوشلاشمايمىز. يەنە بىر مىللىي مائارىپ پروگراممىسىدا دىدارلاشقىچە ئامان بولايلى دەيمىز.